وطني في وطن وطن قربان دي مميود خبر زلمي بختو زمون غشان دي مونغا بختاني وفر وطن وطن قربان دي خبر په خوش کوغرو کې نشویو مونږه د خبر په خوش کوغرو کې نشویو مونږه په تنګ یو د غرت په شمال سویو مونږ وطن مټیو وطن زمونږ زندې مونږه پښتنیو په وطن ځان قربان دې خیبر دی شاہ زلموتا سلام پیش کو وعلیکم السلام مجاہد باچا خان انسپکٹر نادر انجینئر وسیم او ہیرو ستاسو چتے حوصلے او مضبوط ارادو دشمن اتختولو او فتح حاصل اکڑا ولے دا فتح اخیری فتح مگڑیں اس دشمنان پمل کے دن ہوں دے نچانا میں لائن صافے پھر قواریت جہالت ذاتی مفادات لوٹ مار منشیات بے روزگاری رشوت سفارش دہشت گردی دا ٹول دشمنان زمونگ دا خوب ملک جڑے ختم ہی لگیا دا خیبر دا زلمی دا سردا لوس کئی سردار چکھل دے وطن دا زمونگ دا ویری ضرورت پیش ہو نو منگ دا خپل وطن دا پارا دا خپل وینے آخری کٹروں بھائیو
شاباش زما بچو زما هم تاسو نه دغه امید و خدای دې تاسو ته په هر محاذ کې کامیابی درکی آمین ثم آمین مجرمانو پتہ ہو لگے آگے اور ڈیر لوئی گینگ دے آؤ داغوئی تعلق دا بین الاقوامی تنظیم سر
پیگی سب کیگی برابر خزا طلب دی دوا پڑی نوی بلا سنو کی جانگی بدر زور دور زلپو پٹا لنو کی یو غم کوا دزا مفور پندو زما لاس لراشی نو پا وحالو وحالو پا وحالو وحالو رداغ سرمن بو باسما او پا خر بای کینوم او پا غارا که دا سپلو حار بای واچوم او دا کلی پا کوسا کوسا که میونه گرزول نو زما نوم با تیپ تاپ حوالدار بنن تا فکر مکو حوالدارا زبا آغا دیر زرگو ستاسو او دا تور تنبو شاتم بنن اسپیکٹر نور سوی آغا دا ویل چه یو زل پندو مفرور زمان لاس لراغو نوزه بای دمرا چی تری اوام دمرا چی تری با اوام چه آغا تا خپلا نیا برا یادش نوری سوی نور دا مووی نوزه زبا دا غی مخ دور کم او پا غارا که بدا سپلو هار واچم او پا خر بای سور کم او دا کلی کلی او پا کوسا کوسا که می اونه گرزول نو زمان نوم با دیپ داپ حوالدار با نوی بطا شانگا گولم بدا آغا اسپیکٹر اسپیس Thank you.
شچتاو درنا داسرا لا سونا تاما خشوچی ترغلی زما جانانا خشوچی ترغلی زما جانانا سنگال دے پائن سر کینا کنا ولاڑ ولے میرا بانی شکیلی دا پر سچے او من انتظام کو کنا شکیلا کو سٹاپ تعریفوں باندے اڑو سٹڑے کی گی نا واقعی نادرا چترا تعریف قابل ہے سر دس تاسو میرا بانی دا کنی عزت دی قابل نے سٹاپ لار ایس پی اکمل خان شہید ہوں ماسرا دیر وقت یوزہ تر کرو دیر ذہین و پرشناز افسر ہوگا نادرہ تان ہلو زیب ویلکم سر ویلکم سر ٹول ٹک ٹاک دی اوکے ہاتھ تو ٹک ٹاک دی رازی پلیز ابوہر اور اسے دو دا غی فازت او ملمستیا ساپا دی مادا اخو اورا ملمستیا لگا گوندے رنگی نا پکارا دا چی دا دے پکے تنگ تک ہوروی Thank you.
दीदनु नोदि ताजा क्रम दासे दिन शक्रम चांदीरा नहीं गो दासे दिन शक्रम चांदीरा नहीं गो ظلم بازار خ گرم کڑے دے پھر کوارانہ فسادات خوب پزور و پشور باندھی دی داس رور ضرور دشمن جوڑ شو صحیح سر ملو شی دادے ایس پی جمیل دادے ڈی ایس پی سلیم زمون پدی مشن کے دے زمون گا ڈیرا مرستہ کڑی دا ہلو سر ہلو جنٹلمن گڈ ویری گڈ تھینک یو سر حاضر کر سے سر ما خپل گودامونو کې په ذخیره اندوزه کولو حکومت په ګرانه مجبوره کړې ده د عوامو د حکومت ترمنځ مې د نفرت تخم وکرلو بس پرز هنګامو حکومت خوځولې ده دا حکومت اوس د ترقۍ د کارونو په ځای زبونګه غوړېدلې چال کې انختې ده زما تاسو نه هم دا امیدو ایکسلنٹ خوز بتاسو دا مخکې نه زیات او فاسٹ کار کوئ زه خبر شوم چې راتلونکي وخت کې دا ملک د اسلام یو مضبوطه قلعه جوړېدو والا ده کوم چې زمونږ تنظیم هېڅ ترې نشي برداشت کولی ما دا هغه فایل په کار دی کوم فایل کې چې زمونږ د پلان دارومدار دی سر مونږ تا سره دا وعده کوو ډېر زر به انجینئر وسیم نه هغه فایل راوړو کې کامیاب شو نو بیا وسیم ته د دولت رڼا وښئ چې د هغه د ایمان سترګې ړندې شي ولې چې موږ په ټوله دنیا حکومت کول غواړو ما ته هغه فایل په کار دی هغه هم په هر قیمت باندې دا زما حکم دی Thank you.
दर्शवी ने अमशा रोड तो वड़ू के रोड चितना वक्त पूरी कोर के कारा में शी नो अगला खूब संग रात ले शी बसी माँ कोर तो जरा गल सी माँ मैं तो न सरस्ता देर फिक्र है और अंदार जिस माशूम को नेम चिपला रहे के बवरक्षम तक का दस सलो काल हम शे ये प्याम जमुन पर नजर के बचे ही बसी माँ बाबी और लाला टिक खोई बसी मरोरा चिकल नाला सर हादसा शिवेदा मुंह सरस्ता डेर फिकर भी तो लकोर तजर राजा खा पूरे खा जब उस तास्ता द शिकायत मौका चरे मदर को सादी
دن لارے وسیمہ جمیلہ ترور را غلیوا سادیے وعدہ ذر را نغواری داغے زوی اچھل روزو پس دا ملک نبار روان دے بیا باغا پورا پنزو کالو پس واپس را دے خودم را زر سکی دے شی عرصہ با ٹھیک شی تکی کرنے کوا نیمش پشوا نا وقت دے زوستا آرام ہوگا سار با دفتر تمزے تو وسیم پزین دم را بوج ماچوا شازیا اگر خود مخ کے زمان دا علا تو بوجا دیر پریشان ہے دینا دینا داو دلتا خیر خودے سبا زمان سار گرہ دا خود تبا ضرور رازے دا کارڈ واخلا خویا ساتا چہر دن نشی سنگ بن رازمان ستا بسال گروی او زبا نرازمان زبا ضرور رازمان مبارک شا سال گرہ دے مبارک شا نوے کال سر دے مبارک شا کزما پدو کی گیز خوائیم ہر قدم ہر لازد مبارک شاہ تزم بہار او تزم گل کلستان زار داخل میں فر تزم بہار تزم گل کلستان زار داخل میں فر کل سا نظار داخل محفل Thank you.
اخ د چا بنی ما بچا مس ز خو بستا خو خکاو ما تب زمای ز بستا یم زاشم ز پساد کمی ندای کلر ما داخل میں پھل تے زما بہار تے زما گل خلستان نظر داخل میں پھل خلستان نظر داخل میں پھل خلستان نظر داخل میں پھل وتی مرورا کہ دے انسان ز صفاوی کنا نو خدے پی ام میرا بانوی خاطر اتا ہوا باغ مشرور بن جاملا شو وا تو پتہ ہو لگے دا کنا باچا خانہ کچر انسان د زیاتای کولو والا پلټون پسې ګرځي نو ټول مت په منډه منډه ختم شي خو دغه پته نشي لګولې هغه یې راغله السلام علیکم وعلیکم السلام هلو وزی ماشنا څنګه حال دی باچا خانا تو سنگ ہے او ایرو سنگ آل لے خی بلکل ٹکم نا ترہ رو رہا جاتا اس دوبرا نے وقت تک باچا خانا تی ایرو سیف شوٹنگ ہو چی سنگ ہے شوٹنگ ختم چی انہوں پمند رہا ہو زی اس بسم اللہ کوئی لا چرگان یہ خیگی یار روڑے ٹھولا یک آگوا دا فلمی مریض دے ملگرو دا تا پناس تا پاس تا پتلو راتلو فلم ملیریا شرے دا آغام دا 140 سنٹی گریڈ آشنا گور آشنا دیڑی گرد چکانے اور اسے گی نو آغا ہم ممشی اس پنے ویلی شی دریابو نو اچ شی اور دا سندو نو سرنو اخو دے گی بیا دے او سڑینا فنکار جوڑے گی لبایا خبر آیا ساتھائی کہ دمائی پا فلم کامیاب شو کنا بیا اس دا سل پسو کا ماندے نا پاس پاس پانو نو ماندے خارے گا ماؤ بیا با مونگ تا چرتا یادے ہے ہی روز اما خبر ہو مانا چاہتا نوکری موکری ہو کا ولی چی پا مونگ تولو دوستانو کی صرف یہ اتا بے کھا رہے ہیں آو بریو ہے اللہ خبر بچا خانا جب اما کلنگ رو بس بکو زہ اس دل با توکر امور کے آو کرنے نو دیتو یا سلا وقت ہے دا واقع لیا وزی ماشنا دم کلنگ راکا شب از دکو یار ورکی کلنگ کھر سڑے رچتا دلوکی من نشی ہو زلالم نخزے پامان یار سبا با بیا ملاوی کو کسی دیو خیرو دخدے پاما نظر یار زمان آگا خا خا گورا ایرو کبیا دی لو فریو کرا پا حوالات کی بدی بند کم زر یار کتے بشی زان سوایا چا خبر ادا چا بد ماشانو سمارو تختو لے دے او ما دے دا خطر استو لے دے ما تے پر تلوفن باندے ہم دن کرا کڑے دا کتا پولیسو تا یا بلچا دے دلا اکڑا نمو متا ہم وجنو استو آیا چپ داسے حالات کی سسو کم چاہتا فریادو کم سوک پہ زمان مدد کئی مدد خو صرف دا خودے پکار دے تو فکر مکوا آگا شیطانا ستا درور ہی تری شکو لے قدی احلا خور سرگا پیسو پنسر من ٹکرانا سیدہ دے ختم کئی ہندو دو جلو والا نا بچکولو والا دیر لوئے دے معلومی کی جرازی دے پورا شیوی دی جرز بانی خلق کے لئے لاز مار کو پیسے پتی بریفکیس کی دی شروع رقم لہا آخرا Thank you.
کہی چھتی یا بہادر انسان ہے تا سمارو دا مرد دخلے نہ روخ کلو پا ما دا دیر لوئے احسانو کو اوہو پا دیکھی دا احسان سے خبر دا دا خوز ما فرضو بیاتر سو پوری چھ باچا خان جون دیوی نو پیو مظلوم با ظالم ہی چلی ظلم انہ کی اوز خبر دا جتا سو ناکا مر آگئی بندو ستا نوم پا گندو کی نزائی گی او تم ناکا مر آگئی نو بیاو آورا چی داغی سرو زرو مرغی وزر با هم زپری گوم دو دعا واری دلا ترکی دیو شوسا دادا ترکی نه هم زیاده د خوشاله خبر ده جمیله ترور بهر اورز د سلمی د واده تادی جوړ کړي وا ما د یو ډیر لوی سیټ کرا نوکری ونی ولا او د هغنه مې 5000 روپے ایڈوانس هم واخشته سو سرا ها ها تو خوش مارا خور ضرور رشتہ سم راضی من
وسیم اخپل خور واده ده پارا اخپل زان گھانه ای کو سچل دی لالا کمی دی سر تو خوش میرا شمار او تول خدا حلال ده گٹی کیلی وسیم آ ده حرام گٹی لین دیم صرف پا اندازو کی داتل سوئے لالا زٹی کوئے ماں کم سڑے چس پنزوز روپو پزے باندش پیتز روپے در کئی یا خدا آغا گٹا دا حرامو دا او یا آغا تانا دا سکارا غشتل غاڑی کم چس تا دا جون دا پارا دا خطرین کم نوی دا کسی با خبری کئی علیم ما سر یر دا شادیان چی دا کم وطن پاک از مکا ما دا خپل موت سادر گنا لی دے چرت دا حالاتو دا یر نغرسیم دا دے سودا اونکی چرت دا دولت رنا دا دسترگون دا وطن دا مین نور او تا تا زرن دا ایمان رنا وانخلی تا پخپل وینا شکوی لالا جی دا چاچ مشرور دا ملک و کام دا پار اخپل زان بزوانے کے مزور کرے دی اگا سنگا سنگ دا وطن دا دشمنانو پلاس خرس دے شی ڈپٹی صاحب دا وسی مغند سڑے پلار دا راوستو مالا دیر خچل رازی لاغو مائی لاغتا یو معمولی غندے پڑکو کھولو او کرنان موٹا پھولا نوڑوند بشی اڑوند سو کیا لکا جی زر دس جی مالا لسر زیادی را دی گوڈ ویری گوڈ دادا کینا تینکیو با ستاد ایمان دارے میں چی سمرو تعریف ہو ریدلے ہو تخو تا غنم زیادو خطے دالت ذرا تو دا اخپل ایماندار ہے انام اگڑا ہے او اخپل جیب کے کیدا سر تو وسیم دا دی ایماندار ہے پا وجہ خو زمونگ پا ہیڈ کوارٹر کیوں دیرے چرچی دی سر ہاں ہیڈ کوارٹر دا لکل دی چی دا وسیم نبا گر بہی سوک دفتری ڈاگنا روڑی او دے کتل دے یولا سا پڑک دے خیجی ترکم اچے دوہیم نوی ورسرا مطلب دا چھ معاملات لین دین سر رکھی گی لگ سات مخ کے زمونگا یعنی دا وسیم منگ سر رکار ہو منگ دے مایوسا نکڑو اس گورو چھ دے منگ مایوسا کئی او کنا سر تاسو حکم خو کئی دا حکم نکوم اخواست کوم او دا دے اخواست با مونگ تالا دیش لکا روپے در کو کم فائل چتر روزانہ ہیڈ کوارٹر تاوڑے آگا فائل بدا ہیڈ کوارٹر پزے مونگ تر آوڑے کم سڑے چس پنزوز ضرور پا دے بندش پیتز ضرور پیدر کئی یا خدا آغا گٹا دا حرام ہو دا او یا آغا تانا دا سکارا غشتل غاڑی کم چس تا دا جون دا پارا دا خطرین کم نوی سیما سچل تس پریشان ہو گلتے خواہ چلتا زما پا خبر خو او لالا جی زما دا دوست آدر اوستا خبر رشتیا ہو خطا سما ڈپٹی سیب تجبار خان با ملگر دیا زپخ پل جال کے راگیر کم اسے مجبور کرم چیز دخ پل ملک یو اہم راز اغیل ور کم زدیر پریشان ہے ملالا جی کہ دیشی چیز قدرت تا طرف پا دے کس خیر نی مسیمہ تا پا ایمت او بادرہ سر اخ پل فرض ادا کوا او تا پولیس تا مدد دا بارا پل دوست نادر سر رابطہ ہوگا دادا نادر دا وز خبر ندا دے دا پارا پا دا پولیس ڈیپارٹمنٹ لوی لوی افسران سر خبر رکھو الگواڑی نو بیا تو فورن لارشا او اگی سر رابطہ ہوکا سر
نو فائل زمان پا والا کا شوٹے کرے سر خشو چت راغ لے دوی مانا دا ملک اہم رازونو فائل بزور اخشتل غختل زما باڈی گارڈ دوی شوٹ کرل گوڈ ویری گوڈ سر دا تاسو سو کرل تاسو سرکاری سڑی ہو جل بکواس بن کا گرفتار کہہ دے تو بکم جرم کے گرفتار ہوئے ماں دے ٹھولو قتلو پا جرم کے دا دروغ دی بوئی جے دا فریب دی دا بما الزام دی دا سو خرشوی دا ملک دشمنانو پلا دا سو خرشوی دا ملک تا دوا کو سلما دفن په دواګانو په ترونو ډېر لوی مصیبتونه لري شي هغه په ملاو شي علیما تا رپورټ خوب درج کړو دوه درې لوی افسرانو سره مې خبره کړې ده هغوی مشوره را کړې ده چې تر ماښامه پورې انتظار وکړي که وسیم تر ماښامه پورې واپس را نغلو نو بیا به قانوني کاروایي کوو قانونی کاروائی خوش شوی دا آغا فیصلہ خوش شوی دا او آغا فیصلہ عمل کولو تا ذرا غلا ہے تا تعلق دا دی دنیا نا ختم کولو دا پارا تا دی کور تا دن نتر آسو جنت سنگو کو سوکی تا دام بھار گی اسے تاسو فکر مکه وي مونګال دا لوس کړه دا چې تاسو ته ډېر تکلیف نه درکو دې دا پارا چې ته معذور اے دچ سمرا ظلم کولے شی اکا خستا غدے دا وطن غدارانو تا دا پٹی دو دا پارا زما پا پاک وطن کی چرتا پرا نشی ملاوی دے ما تا پتا وا چی دا دس پیلا کہے دا سی نمانی دا سی بمانی پریمی دس پو پریمی دے پریمی دے سادی रोरिया बदलता साथी रोरिया ते जालिमानो लाला और अंदर कतल कर ला कतल कर ला कतल कर ला कतल कर ला रोरिया ते जालिमानो हंस तेरा वालमा ब्राजीलानो माता से कम जुर्म कड़ियो चित्ता सो माता تمرا لویا سزا راکڑا تا زمون خبرو نہ منلا او اکم بختا او سم بختا اسی تلی راغلی ندی کم سچ پاتی دی اغا بچ کا اگین نو گنے تو پاک پلستر کو دخ پل دی ماتس میں خورت ایدو تماشا ہو گو رے اے دا سے خودے دا پارا دا سے ظلم مکوے زما بدن ٹوٹی ٹوٹی کھئی خو زما دا خور عزت ما خراب ہوئے نہ بتا وجنو او نہ پرے ٹکڑے ٹکڑے کو مونگ با صرف ستا دا خور عزت سر لوبے کو ما مڑکے اس پی ما مڑکے
کچر عزت جون دے پادشم نو بیا بتا سو کہ یوم جون دے پاد نشی خلیشا ستار مان بمون رست پورا کو مخ کے مخ پر مانو نہ رجو کمینا الزاماتو ثبوت موجود دے و عدالت بیا ہم تاسولا دا صفائے پیش کولو مقدر کئی جج صاحب دا ہم ڈاکومنٹ سا غفائل چی پا کم باندے دا ملک و دا کام دا جون دارو مدار دے او کم چی مانا پا زورا خوشو دا پارا تو اس زمان دا پلار پشان رو او دا مور غنے بابی پا بیدر دے قتل کل او زمان ما شما خورے سما دستر کو پڑوان دے زلیل او رسوا کڑا او بہر شہید اکڑا جج صاحب اگا فائل چی دا کم پا وجہ زدہ پورا انسانیت دشمن او دا ملک او دا کام باغی جو شم او سم ماسر دے Thank you.
کم فائل تا دیر پچالا کئی سرا پیش کرے دے حقی کی رتش و کاغذ رو ریلا واحس نشتا زماستان داو میر نو سمینے خدا دا ثابت کا چتم دخ پل پلار پشان ذہن ضمیر او عزت بدولت قربان و لباندے فخر محسوس کے عدالت تو کار نہ پہنچت آواز خبریں مکوا عدالت کی غلط بیانی کولو سرتا سو خپل زان دا سزا مستحق جوڑ دو دا سزا و دا جزا مالک ہو بڑا ناستے حجت صاحب زستارے و تفوس کو ماں چرتا چی مشروم غلی او کشروم غلی نو دغل دغلا دا فیصلہ با چوک کئی عدالت پا مخ کی سو کم لویا وڑی کے نشتا باچا خان فیصلہ نا ثبوت او دا گواہی پا بنیاد کی گی دا موزز عدالت نا دا خپل زانو دا خپل دوستانو در ایا دا چون سوال نکول گو خدا عدالت پا ذریعہ پل ملک پاو کام تا یو پیغام ورکول غارم چرتا چی تا قانون محافظان تا غلط پائی لو با کوی حل تا مجرم او گناہگار خشور کولیشی خود سوک بے گناہ نا ما دا خپل ملازمت پا وقت پا خپل استرگو دا قانون دا محافظان دا لاسا انسانی بینا دا اوبو گنتی پتو یدو قتل دا ما زما ایماندار و دوستانو خپل سر لو بے اکڑے قاتلان او ڈاگوان و مفران پا عدالت کے پیش کرل و بیام داغ و خلق و پا آغا اور عدالت نے زمانت ہو شو جج سے بند کرتے قانون جی کم سکی و سو قانون دانا او غٹ خلق بھی جنی او نافذ کیا غرشتون قانون تچارنا جدہ حجاز نما خطری رانا پورے دن صاحب تندر رو خانک کرے ہو دا عدالت تے سر سیاست میدان نگے دا وکیلانو دا بیش او دا گواہانو دا بیانات دا ظاہر شوا چی مجرم وسیم باچا خان او نادر باندے فرد جرم ثابت شوئے دے زکا عدالت کفا 302 دا تعزیرات پاکستان پتہل دا عمر کے سزا حکم ورکی اگوی دا عدالت نرا وزی دا مرگ جالور تا خور کئی چه بچ دنه نشی تازو فکر مکوی سر
داغوی بچلل زمان مرگ دے زبابو حالا سی جواب ورکوما لاشای او کم آجوندے لی دل غواری نو آگوی جوندی یا امرو دل زمان راوالی زی ویک شای دالوی زمان فخلا کپلی کور کوشی دل غواری نما پل زم جور کل زم زبر تار از دنیا کر آیا ہوں واپس کما نا داسے ہی چھرے نشکی دے دستا ہوندے بدماش قاتل او مغرور خپل زم ہی چھرے نشم جوڑو لے بڑا بابا نبیا یو سودا ما سرو کا دخپل نور یو سوش بے زبا پنا مکا نزبا نا مکان سا پنا مکبا بلدو دخپل ناپاک خلے ہوتے را مردان الفاظ دے واپس واخلا او دې دره واپس لار شي ګرزه به تاسو پلوستو باوالکم ډېر هیرو جوړېږي ډېرې غټې غټې دڑکیک ہے هیرو خو جوړ نه شوې خو زیرو بدل نه شو ضرور جوړو با بلوانا دا خود 302 کیس دے خلقو ویلی جائے بندو ہیرو قتل کرو ویلی جائے کنا لاش ویلی جائے ہیرو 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 بچی دے آشی زمو کرو ہیرو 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 بابا بوالا او تقتل بے غیرت نہ بزدلا دیکھتے کوئی کنا ہیرو आज बिल्कुल ठीक ठाक है मां दाखो मां से एक्टिंग को लो अब कुछ रे मजा से नहीं करे का ना नागे बजा और तेरा बाबा कीमा कीमा खड़े हुए और तो वैसा सर बोतल हुए वे पता से केदल जमा टूल हीरो शिप बेड़ा कर कछे हुआ आशा एक तरह लखो वाजा मां हीरो लग लख कार या सब खान लग लख कार शान नन में बिल्कुल मन ले तो को वाकई तो एक्टिंग बादशाह हो खाते यार मां को तू ये एक्टर मनी यो जमा खवाग दोस्तान اور فلم انڈسٹری والے میں نمانی بچے تا دین مخی چھ زمان دا جون مزے پریشی تخ پل امانت زمبال کا دکھو کنگا لے ماں زبو آدھو پسکو تو آدھو کا بچے انشاءاللہ دو آدھو پس تا با قسمت بدل شی تو بڑی لوی ہیرو جوڑ شی ہاں زبو ہیرو جوڑ شو ماں انشاءاللہ نو بیا ٹک دا Come on.
यो हीरो सरा शिवे दे ओ नन बद हीरोइन वादो यो विलन सर की विलन सरा दास निशी के दे ही चरी निशी के दे अंदर पलवस तक कर लिश्तो देर करामो, याख में को। आशा, प्रेदमा, प्रेदमा। उद्रंदु, प्रेगने दवा खजा। ओ प्रेदमा, तो प्रेदमा ना। तारे और शरीफ सड़ी इज्जत तल्ला से चोले रे। सवता चुंदे प्रेने दमा। प्रेगने दवा खजा। प्रेदमा, उन्ना भी दजवीश पे जोड़े दो ना पास। बंदो! पजालिमानो, मुआजने जमायार, दुखते द पारा मुआजने, मुआजने जमायार, दुखते द पारा। دخته دا پارا پریگ دیتے تا دیا جس پتی دنیا کی ہی سوک نشتا ہی سوک نشتا Thank you.
हीरो हीरो बाबरा मामा दोस्तान तब हुए जई मां हीर की तरन नपस बा दागई दोस दाहिरो दागई ना कलर का दिश तोता चरम नाराजी चरम नाराजी हीरो रोड जाना दलता तो ही रो बात इस पर हम कहो रहा सबने तू है नादर अरोरा ता परातलो के ढेर ना वक्त को नादर अरोरा बिंदु पहलवान आ दाग मल करो ताजे काका औ पलवशा औ जमुंग दोस्त हीरो एक कत्ल करो पुलिस पर अजा शवि दे बंदू डिप्टी सलीम पर भय अगस्ते दे मुंगटोल परचा दर्ज को लोले तलियो अगो मुंगत परचे दर्ज को लोने इनकार को अमंगले धमकी हमरा करेदा लाख डालर चेक और आगा हूं द स्विट्जरलैंड द बैंक पिंजल लाख डॉलर चेक अगाम द स्विट्जरलैंड ज़्यादा ठीक था ताता मिला उसी पिंजल लाख डॉलर चेक अगाम द स्विट्जरलैंड खान और गणिता पटेल फोन जमाओ द जबार खान खबर वौरे दे फौरी दिल में नहीं दी स्टार द तस्वीर दम रुख में मुली दो नबिया दाम वोरा कारोबारी अंदाज के गौरव कच्ची दचा इंतजार के लागद जवान नर डुबे दो वाला दे नबिया तुम वोरे दाजी कताग फाइल लोग पढ़ करे तो वसीम तब दो उम्र कैसा जाना वशवे और कचरे पवसिम बांधे से चलू शो जल्दी बजम न पाते की गम सबिने तो तबा का धमकी ला क्या लगे दा धमकी मास्टर पालना प्लान होंगे ना दमोर होंगे कड़े दा
تا دمور پشن پالا نہ کڑی وا ترن بستا دلور کو نہ بربادی دو ہر زلی دن کی سیز نظر نہ ویدا جی یقین سات دا جی پسیم او دا عمل کری بے گناہ دی بے گناہ دی سمجھنی لوگے تا وسیم پا جون نو مر کے تم را کم وقت پاتے دے کزا اقرار مکم نستا دا خوب چرے نشی پورا کے دے ہر سکی دیشی دا جی ہر سکی دیشی ہاں گئی اوٹا کوالا لگتا را دخپلی مینی لرد کا تو نا پس تزرگر سیٹ دبرداشت پا مطلب نند دیر خب بیشم سو؟ آہ ہاں زیب خانا ہاں گا حرامی دخپلی لرد دلال دخپلی لرد و وسیم دا ملاقاتو نیمت $15,000 غصبی $15,000؟ او تاسو سر جبا اکڑا؟ ہاں ماور سر جبا اکڑا داولی زکا چکا زرگر سیٹ آغا فائل ابو حال اور رسولو ناغا بد آغین دا سو چند زیادی پیسی واخلی منگ بد ابو حال پا نظر کیوں گر دیگو او ٹول بد ٹکے ٹکے محتاج شو نو بیا ما دے پارا سا حکم دے تو پوموس ام پا دے ساتھ پنزو لکو ڈالر چیک واخلا او دا زرگر سیٹ بنگلی تلاش او آغا فائل دل تراؤڑا جبار سیف تاثر پٹھون چی کما خبر زرگر سیٹ کڑی و آغی نمون کر شو اس پا آغا فائل تا تا ندر کئی ولی چی آغا خپل دا جبی نو آوڑی دو آغا دا جبی نو آوڑی دو خو منگ منگ با آغا دا دنیا نو آوڑو تا دیر خو پچی دا خپلی لور خبر دیو منلا دا ملک اور قوم چی کما منت تا زما پا حوالا کو دا ڈیر خکارو کو سیٹ صاف دا سے وزمون ملک دا ڈیر لوے نقصان نہ بچی او بے گناہ مخروری کٹکولو والا وسیم او دا غدا مرگورو مدد پا ہموشی رازی ما سرا سیمی لوری زلاشا تلاشا رفلا جاڑم بچے صبر کا صبر سنگا صبر کم سر تم آئیے کی آواز رو رو بزل می رو دمر گمبا سنگا برداشت کروں ستار اور تین ملک کا پارا قربانی اور کرے دا اگا شہید دے او شہیدانو بانے سوک جاڑی نا تزمونگا مرستا ہوگا جمونگا دشمنان پتر تاکن جام تورا سو Raja, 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 Raja
इंस्पेक्टर शकीले ताकम अजीम रोड से द वतन दुश्मनान दलासा शहीद छेवे दे दागा पा शहादत को बता खापाए तो कुदरत द मिशन साहब ता रसोलो मौका ताला दर करे दा सर जब दखपल सीनियर्स और दखपल मैक में तवक्वा तो पूरा कोलो पूरा कोशिश कम गुड कुतो द एसएसपी तारिक द केस तफ्तीश कबल वाले नो महकमा बडेर पर खुशहाल है दा केस ता ता हवाला करी थैंक यू सर जब इंशाल्लाह डेर जर पर देख केस के मुलविस तोर मखुन बेने का बकूं वेरी गुड राजा राजा इंस्पेक्टर संगा रागले हर कार पचल वल कवल वाला खलक हो डेर जही ना भी तला तरूसा पूरे ने पूछवे जस्ता गिरफ्तारे पसरागले मिस्टर जब्बारा जिस भाई लुरे शट अप माहु तासुता ना देता वाल उस खुद एक नुशो का ना जब माता था ना देश पैता वाल तो अच्छे तासु पर कमजोरम के माँ गिरफ्तार होलो तरागले आई ताचे ता ताने ता लाड़शन पता बढ़ता लगी ओ खा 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 तासु तो महकमे दस पाई ना वाखला आई जी पोरे टोल मापे जनी अत्याओ खबर खुलाता हूँ का वाले सर इंस्पेक्टर आर खत्म शोल चे तरागले हाँ के लो पुरा चरता चे स्ताग उन्ते द सड़ो अकल कार प्रीदी अलता जमाग उन्ते द खजे अकल कार शुरू की जता द एसएसपी तारक او دا وسیم درور او دا روانداری دا قتل او دا دہشتگردے پہ الزام کی گرفتاروں گرفتار کے دے
ಆಗಿದೆ. जवाब सब जमानतनामा ब्रेक दे दे दबे वो कुछ बचो मैं वाइश पाखो मैं ब्रेक है वह कहना शट अप एंड गेट आउट माता एहसास हो जो सरकारी मुलाजिम दखपल डिपार्टमेंट ना बगावत वाले कवि एहसास हो शकीले नादरत आओ शकीले अयोजेद अल्लाह दमर को दखशाले इजार को मिला रखले दादा रोर दमर डेर अफसोस हो शो अगर डेर खे इंसान हो वो ताता पनो करे मिलाए दो डेर खुशाल शो में उसको बताता पता लगे दिल में जी जमा समझ पूरे हैं नहीं शकीले दलाला दमर नपस दलाला मर्ग माता द दुश्मना नु पमख की दाउदरे दो हौसला राखले दा अवस्था मिनी माता द कुर्बाने लर हो दलेगा गोरा तो बलजान द कानून पर हवाला का जब अखबल अफिसरानो सारा खबर हुकम अभी बेटा सर पूरा पूरा इंसाफ होगी बनन सभा दौड़ के द इंसाफ पर कुर्से नाथ मुंसिफानानो ना द इंसाफ तम सड़े निशी कवले कहा तब याद शकीले कि मुंग द इंसाफ द पारा द कानून दरवाजा टकवले वा तो मुंग तस्सम मिलाव शिव सालिमानो खंदागाने कवले और मजलुमानो जड़ागाने उस चिमंग दे इंसाफ द पारा टोपक राउचत को शकीले नो तमा तवे चिजान द कानून पावाला का ताते चरी निशिके दे शकीले ताते चरी निशिके दे उदरेगा कनीज बता का गोले उलम समाद अजर सरा ताद तमाचे गोले पमा बांदे असर निशिकवले तमीने खकार को पस्तर को बांदी कीगी पटेर शोकरा बांदी गोले उचलवा गोले उछलावा गोले उछलावा Thank you.
ظالمان ظلم کول شروع کی نو بیا اللہ تعالی ما یو تھنر جوڑ کی او پتا زبان میں او گور جائے نازل خوشوے خو مان چوندے واپس نشت لے تاسو جون محفوظ نه ده تاسو به داسې کار وکړئ چې ته او سهیل دا به اوس ما سره اوسېږئ Chatamo ayashna rusla
دا دل ترا واست بچی دل تا دشمن خوس مرغے هم رپ نشی وخلے تو دا دل تا محفوظو گنا بچی مورے اس بمن دل تا کیو سی بو او د ظلم خلاف باواز چتو او دا هر ظالم نوم او نہ خبر وکو چې وخت راشی مون با دشمن تا داس سبق ورکو چې آئندا با اغوی زمون تا جنت اونته وطن تا د کتو جرأت ونکی چل لے وسیم ورورا نن سے دیر خفا کارے خیر خودے سمینے او دا غید افلار اس پتہ نے لگی ما تا خکاری چی اغوی جوان پا خطرہ کے دے خطرہ پرانا زیدہ دیلا سنا درگر تیٹ کتا دا فائل بارک حالو نویت نستا دا غٹو غٹو سترگو پا مخ کے با استاد انیاز بینا لور مونگ ٹول پا شریف خراب ہوکو دا چاکا تو سر چھے آئندہ بزا مونگ دا تنظیم یوم نو مائندہ مونگ نا دا بغاوت کولو جرت نشی کولے اس نا پچھا خوشوے چاچا لا ہما سکڑی ندی کنن ددی بلبل سروالے میں ددی پمخونا نہ گولو نو تا جبار قدر انکی داغ پمخ با دوکی نارے کدخ پل یار آگے یارانو تا نن نخو با آگو استادا بدن بچ کر جی آنستا وطن بکوس بلکا دا مہی روا خودے بزما تا وطن مجاہدان دس رالی گی سنگ چیتا براہ پلخ کر باندی ابا پھر رالی گلو شیطان کو خودے ام نو معاف کرے نو بیا و دا خودے دا بندہ دا شیطان دا چلے چنگے معاف کی آواز تخبرا غدولتا تم چتا دا مور دا عزت پا بدل کے حاصل کرے دے آواز تخبرا غو بیمانانو تا دا چا دا خزانے رنا چتا دا خپل وطن مستقبل پا تیرو کیا چونو باندی مجبور گئی جبار بیکار پدے ملک دے بیرونی تنظیم دیر لوئی ایجنٹ آن دی دے تنظیم چیر میں نبھوا دل کازل ترازی ددوی بو وفادار ہے بان دی دوی تکرونو ڈالے نام ور گئی لوری تدا دیری سب بھالکا دا بتا منزل ترسول بوری تا دیر مدد گئی جی تمہیں آواز نشی پرے ہو دے نشی پرے ہو دے داجی بچا خانا تالا میڈے لوے خبر روڑے دے سا خبر دے روڑے
तारा दुश्मन डी एस पी सलीम वादर डेर पद डीएसपी सलीम नसेरे द गुलनो सरा कब्रिस्तान तले गलो डेरा खमो कदा दा कर तुमरा आसान न देना दरा द पुलिस अफसर वादे दे अलता पुलिस को बहुंगी व्यास चल शो मंगम दा हुई द खानन मंगल तब सोने हिस्सो निश मने कोले के खांदी रात वले जनाज वले दहर चायमा स्तरिगो के खांदी रात वले जनाज वले दहर चायमा जनाज वले दहर चायमा पला सुना यमावर वले जनाज वले दहर चायमा जनाज वले दहर चायमा तो नाजायज इस्तेमाल और तो इंसाफ बिना तो वाला अंजाम हम देर खपे चनम दाद जुर्म बयाबान ना द कानून द मुहाफिज कोर दे दास पक्का समझ मरी खुला के लाश बंडले दे जो अंतिम रहना वापस नहीं जाए
په قالین باندې جوړ شوی ازمري اکثر د خپو د لاندې وي. آخر تاسې غواړئ څه؟ د بېګنا دوست د هیرو د قتل پتل او په خپل یار باندې د دروغو د الزام لګولو حساب د خپل رور او د ورندار انتقام. ما ویلي وو درته که نه چې ما مړ کئ که ژوندی پاتې شوم نو تاسو د پاره به مرګ جوړ شم. उधरे गई बोले उन्हें चला भाई माता दाहू पता निश्ता चिस्ता सुजमा खावन सरा सब दुश्मनी दा खुजन नावे जोड़ा शवेम कस्ता सुसो खूरवी नु दागे दा सर पर सदा का जमा खावन माफ कई रोरिया ता खुदे दा पारे माफ कई अच्छा नदी खोर द खातिर भी माफ करे आशा चितू माफ कर दो न तो बच्चे और न स्था खावन जमास्ता न इस गिला निश जरूरी है जमा पर किस्मत के हम दासी हो मास्ता ना ऐसा न बदल कुछ करो बद किस्मत इंसाना मर खुयोजल तपरे खो दे उतावल पखपला आवाज वर को منت اطلاع ملو دا چه تاوز دازوی زمون دشمنانو لپنا ور کردی دا تازو طول خفل خفل دانو نا زمون پاوالا کئی گینن از تازو دا کور نبا جانم جوڑ کما سچاری زمازوی پا کور کے وی نستا دا خبر و جواب بے پا گولے در کردیو او کتا تا دا حرام و دا مرد مڑکی دو دیر شوک بی نو زماز زوی دا انتظارو کا بد وقت او مرد دا جا انتظار نکئی بودے गोरे इतना पकोले गलबेल गलबेल कई तरो सपोरे ओमदा से गोला इन्हें तो जोड़ा शेवे जेजमाद अमूर मर्द जोड़ी तदल तराख उखले उदल तना बजवंदे बचने से कोर्टा
सुहेला सुहेला बाबरा बाबरा माफ का बाचा खाना माना स्तादे माना तिफाजत उनकड़े शो अगी मोर आउटी नाए बाड़ा बोतलन बाबरा स्ताप कुर्बानी बजाय की गिन बाबरा जाच मोर और टीना चौथा करेदा जब आगुला दासी सजा और कोमा चिदागुला तू और नसल में याद साथी दादा अगर बेवकूफ पाबर मोर दसर चाची टीना मुंग तदरा कोलो ने इनकार करे हो अब जब मुंग सलूर पिंड मर गरीब मोजलू नन मुंग आगे हुआ जलो अब दयुम दल तरावस देर खो ता तब दौलत का रुपया ना मिलावेगी बात इस वादा बुढ़े न ददे लूरबा जवा पच्चीसन की गड़ीगी बकवास बन का कुदा दे नमक की वह खबर है दमोगरा तो दल तब तंदर रापूजी और ताज शुक्ले बते चुतिशी चिदन अमृत और बते अमान वाड़ी ओ पूरे जादू करे कुदा ता जोड़ दा पतनिश्ता जिस दखल कार देर प मजा मजा खुरम खले शबे गिरता दुश्मन कर सभी मंद सोट को दपारा दखे बर पशाजल मुए आउडे दले उस बचरता लटवे दाते इख्तिलारा खैबर जल में पुख्तो जमुंग शांदे मुंग पुख्ता ने उप वतन मजान कुर्बान दे मुंग युद खैबर जल में पुख्तो जमुंग शांदे मुंग पुख्ता ने उप वतन मजान कुर्बान दे खबर पर खुश कुगरनो के नहीं शिवियो मंग पतंगियो दगरत पे शमा सिवियो मुंग तो वतन मिटियो वतन जमुंग जंदे मुंग पुख्ता नियो पे वतन मुझान कुर्बान दे मुंग तुरिया लियोता वतन मुंग ग्रांदे मुंग पुख्ता नियुप वतन मुझां कुर्बांदे
پخیر مستر گو دیوتن تاو گوری تو پخیر مستر گو دیوتن تاو گوری سترگ بتاو با سوچ دے چمن تاو گوری زمون پے وچ غلر دے تلے ٹو جہان دے پختانیو پر وطن مزان قربان دے مونگیو در خیبر ظلم پختو زمونگا شان دے مونگا پختانیو پر وطن مزان قربان دے مونگا پختانیو پر وطن مزان قربان دے دماکی ابو ها او تختا دیکھ اسلام خی گڑا دا دیکھ زمام خی گڑا دا پوشا بلاشتا برکت پی نشتا دولت پزور باندے
ما خپل غلام جوړول غواړي ابوا ولې زه د پاک نبی غلام یم زه د خیبر زلمه یم زما په زړه کې د ایمان رڼا ده او ستا د دولت دا رڼا زما ایمان په بیه نشي اخیستی محافظ ساسو ہمت و حوصلے تا سلام کئی مجاہدانوں کم ملک لنچے انسپیکٹر شکیلے گندے بہادر و وفاداری بھی تا کم ملک زامن چے ساسو گندے باکردار و ننگیالی بھی حل تا دنیا یو غدار تنظیم ہوم پلے پنجنشی فغولے دسروس پینو دا دولت روان کم خلق لاند کری ہو اگر تو اس کو محنت ایمانداری اور درستیوالی رنا دا دے ملک مستقبل جوری